اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جو جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏين انهن کي هلو هلو ڪورين نازڪ جني جو نينهن هلو هلو ڪورين نازڪ جني جو نينهن ڳنڍين سارو ڏينهن ڇنڻ مور نه سکيا سڀني ڏسندڙن کي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي اڄ هفتي جو پهريون ڏينهن هجي رامو ۽ راڌا سهڻا رنگ کڻي اوهان سڀني جي خدمت ۾ مهراڻ ٽي وي سان گڏ حاضر ٿي ويا هجن. ڇنڇر جو ڏينهن هجي گرمي به زور شور تي هجي ۽ گرمين جا هي جيڪي رنگ هجن سو گرمي کان بچاء لاء پنهنجو بچاء ڪندا هجو پاڻي جو وڌ کان وڌ استعمال ڪندا هجو ۽ صاف پاڻي پيئندا هجو گرمي ۾ هروڀر ٻاهر نه نڪرندا هجو جيڪي محنت ڪش ماڻهو هجن اهي پنهنجي مٿي تي ڪپڙو ڏيندا هجن پاڻ سان پاڻي ۽ ضرور هينئر وري کڻندا هجن. جيڪو هجي هه پيٽ جي سور جو وڏو آرزو ٿي پيو هجي رڳو ڏسو رڳو هه پيٽ ۾ سور پوء هه گهمرا سو ان جي ڪري جيڪو هجي هيء ڏينهن ۽ تپس تمام گهڻي لڳي پئي هجي ۽ پاڻي به جيڪو هجي ان کي ٻاڦي ڪري پوء پيئندا هجو ڇو ته پاڻي به جيڪو هجي ميرو ايندو هجي سو ان جي ڪري جيڪو هجي پنهنجي صحت جو ۽ پنهنجن وڏن جو پنهنجي ٻچڙن جو خاص خاص خيال رکندا هجو. پر ها ان ڪڏهن ته چوندي جنهن نڀاڳا منهنجو به خيال رکندو هجي ها وٺي ڏيندو هجي ها صاف پاڻي جي ڪائي ها ڊرمي. توکي صاف پياريون يا مٺي وارو ڪو فرق ڪونه پئي هاڻي تو وارو اسان تي سسٽم. فرق نه پوندو هجي باقي تو تي ته وڏو فرق پوي. ڏس هيا سيسي پاڻي جي پاڻ سان گڏ کڻان وٺو هجي. پوء اهو ماڻهو ڀري پاڻ سان کڻي هلي ڪڏهن به هجي ڍڪ هڻي باقي هاڻ توکي هن کي وڏي لڳي هيو جيڪو هجي گرمي سو ٻيو هاڻ ماڻهو پنهنجو خيال پاڻ رکي هڪڙا گرم کاڌا کائين گرم کاڌي کائڻ سان ڇا ٿيندو هجي ته ماڻهو 24 ڪلاڪ پريشان هجي پاڻي پيئي پوء به چاڪ نه ٿڌيون شيون ٿڌا کاڌا کائيندو هجي ته ماڻهو چاڪ رهي. هاڻي شهر ۾ ماڻهو به اهي گرم کاڌا جيڪي اهي تريل کاڌا کائن پوء طبيعت خراب. ٻهراڙي جو ماڻهو ڀلا ڪڏهن جهل، ڪڏهن لوڻڪ، ڪڏهن ڪهڙي ڪڏهن ڪهڙيون ڀاڄيون کائي ڇڏي، لسي پي ڇڏي چوندا هجن ڀائي اهي ٿڌيون شيون ته پوء ڪجهه نه ٿئي. پر ها هينئر موڪلون هجن، ٻالڪ توڙي وڏا ننڍا اهي گهمندا به هجن، گرمي جام هجي پر جيڪو هجي هينئر لاهور ۾ به رات جيڪو هجي سو مينهن پيو هجي. هتي به چوندا هجن ته جهڪ ۽ مينهن جو انهي جو اڀاء هجي سو پوء پٺين دفعي به جهڪ لڳي هجي ته ايڏو نسقان ٿيو هجي سو هاڻي جهڪ کان مينهن کان پنهنجو بچاء ڪندا هجو ته ڪيئن ماڻهو مون کان بهتر به وڏي تڪڙي اڃ لڳي گئي هجي مون چيو هجي هاڻ وري گلاس پاڻي جو پيئندي هجان پوء وري ايندي هجي اهو پاڻي واري ڳالهه ته مون کي يڪدم اڃ لڳي وئي هجي. تون ڪٿان کڙي آئي هجين ڇا؟ ڇڙندو هجين تون پوء؟ کڙي آئي هجين. هتي تو پاڻي جي ڳالهه ڪري هجي نه ته مون کي وري پاڻي جي ڳالهه ياد اچي گئي هجي. ڪهڙو؟ مون چيو هجي هاڻ ڀلا پاڻي جو هڪڙو گلاس پي وٺندي هجان. هاڻ ڪهڙو تون وئي هج وو هن کوهه لڇڻ تان پاڻي. پنهنجا سولا نه هجن ڇڙي وري راڌ لائي هجي واهه ڙي واهه آهي به تون به اصل جيڪو هجي نه ائين سڄو ڏينهن سيسي وانگر ڏسڻ جهڙو نظر لاهڻ جهڙو هجي او هڪ توکي ته ڪا ذري ٿيندي ئي نه هجي. هاء ڏسي ڍؤ ڪندي هجين ڏسي دعا ڪندي هجين ته هاء هاء رام لا. ڇا تي دعا ڪندي هجين انهي ٻوٿ تي. ها ها چوندي هاء هاء رام لا. بس ٻيو هاڻ ٻيو ڇا هجي تون هاڻ اهڙي بچي هجي جو کڻي. هاء انهي منهن تي جيڪو هجي دعا ڪندي جو جهڙو بنڊي کي باهه لڳي هجي. ها ها ٺيڪ هجي توکي کڻي هتي رڳو ڀت تي هڻي ڇڏجو هجي ها ها مون کي ڀت تي هڻي ڇڏيندو هجي باقي توکي ته وري جيڪو هجي راڳو ڪر. پڃري ۾ سجائي رکندا هجون جا ڇا ڪندي هجان توکي راڳو. راڳو ڪندي هجين. اسان مٽي جا ماڻهو هجون سنڌ جا ماڻهو هي درياهه جي مٽي ڪنڌي جو جا هجون باقي اسان اسان ڇا جا هجون سيمٽ جا هجون مالڪ سائين جيڪو به جهان جوڙيو هجي نه سڀ مٽي جو ئي ٺهيل هجي مٽي سان ٺهيا هجون مٽي ۾ ئي ويندا هجون. ايتري ته راڌل کي به خبر هجي. ها ها. اهڙو ڪو تون اڪابر نه هجين. پوء هي ٽسون ٽسون سو ڪرين صبح ڪهڙي صبح. ٽسون ٽسون ڪري هجي. گرمي راملا گرمي تون ها ڪهڙو. پوء تاڻي چوندا نه هجن جهڙو ساهه هجي ها. نه ٿڌي سهندو هجي نه ها. ڪوسي سهندو هجي. ها. اهو ته هاڻي زماني جو اهو دستور هجي، جيسين مالڪ اهو ساهه ڏنو هجي، نه ٿڌي سهون نه ڪوسي سهون. سو هاڻ هتي ماڻهو جيڪو هن ڌرتيء تي پيدا ٿيو هجي، ان کي خبر هجي گرمي سردي اهو ان ۾ هلي وڃي. تون ڪهڙو ڪوهه مري جي برف مان نڪتي هجين ڳڙي مان. هاڻ ها ته تون ته منهنجي ڳالهه گرمي. ٻڌ، جيڪو ڪوهه مري ۾ برف مان نڪتا هجن نه، اهي به مٽي جا هجن. هجي سڄو جهان مٽي پر جو. پوء اتي ته اونهاري ۾ وڃ ته به ٿڌ لڳي پر پئي. اها ڳالهه مون توکي ڪري هجي سمجهيو نه هجين. ها سمجهان ته مان به گهڻو انسان ڳالهون. نه ٿڌي سهي نه ڪوسي سهي. ها. پوء. بس تون نه ڳالهه سمجهي نه سهين پوء جتان چئي اتان ها رڳو اسان ته ڪندين. سمجهندا ئي سڻندا نه هجون. هي ته ڏسو وڏا اصل فلسفا، پوء ڪتاب، پوء ڪهاڻيون، پوء وڏو اسٽورون تنهنجون لکيل هجن. تنهنجي مٿي. اي رامڻ، رڳو ير پنهنجي ڳالهه ڪندو هجين، ڪنهن ٻئي جي به ته ٻڌندو هج نه. توکي گرمي چڙهي وئي هجئي مٿي تي هاڻي. ساجنا گرمي چڙهندي هجي. واهه انهيء ڪري وڃي ڪو پاڻيء جو ڇنڊو دماغ کي هڻندي هجين. ها ها بس هاڻي بس. ها ها. سچي ڳالهه ڪرون اسي اسي ڳالهه ڪرون پاڻي جو ڇنڊو هڻندي هجي. ها هڪڙي فون ڪال هجي هلو. السلام عليڪم. وعليڪم سلام ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ها بشير احمد زرداري شهر قاضي احمد کان. ڇا حال هجي ادا ٺيڪ هجي چڱو ڀلو طبيعتون بهار. خير امن لڳو پيا تون تيار آهين. سف زف خير لڳو پيو هجي ڪيئن وقت پاس ٿيندو هجي مند موسم ڪيئن هجي. مند هينئر گرمي آ جهولا ٻولا لڳن پيا. هائي جهولا لڳندا هجن باقاعدي معنيٰ. ها باقاعدي ٽيون رات ته باقاعدي جهولو رات ننڊ ئي نه ڪرڻ ڏنئي. ها سائين اها گرمي به اهڙي آ صحيح چوندو هجين ننڊ ئي نه ڪرڻ ڏي جي ماڻهو وڃي پنهنجي ڪمري ڪوٺيء ڏي ته اتي ته جهڙو مچ چنبا ٻرندو هجي. چنبا لڳندا هجن، جهولي جا چنبا لڳندا هجن. ها سائين اهي جهولا ٻيو لکون. خير هجي ته خوش لڳا پيا هجو. خوش لڳا پيا آهيون پيار توهان ڏي ڪير آ. سڀ خير خير. لڳو پيو هجي يا گرمي سردي هلندي رهندي هجي بس ماڻهو جو مزاج ٺيڪ ٺاڪ هجي پوء مڙئي خير هجي. ادي رامو جي پارت اٿئي. ها ادا پارت هجي هن جي مون کي ننڍڙو هجي معصومڙو هجي هاڻي پينگهه ٻڌندي هجان هن کي لوڏيندي هجان آڍيندي هجانس پوء تنجيندي هجانس وري هن کي پارت منهنجي ڪندا هجو ڀائو. ادا سائين مرد آ سائين ڪڍورا نه مرد جو. ابا هاڻي تو چيو ڏٺئي ته ڪيتريون ڳالهيون مون کي ٻڌڻ لاء مليون هجن رڳو پارت ڪئي هجئيس. پارت ته پوء هاڻي منهنجي ٿيندي هجي نه هن جي ڪهڙي ڪندي هجان. ادا. ٻڌو ٻڌو پاڻي پياريس جهولي کان بچائينس. اصل ڳالهه اها چئي هجيمانس ته ڪو ماڻهو اهو ئي خيال ڪندو هجي هي مائي کي ادا گرمي. پاڻ پاڻيء جي هيڏي سيسي وٺي اسٽور تان پيئندو هجي مون کي چوندو هجي تون کڏ وارو پاڻي پيئندي هجي پارت منهنجي ائين ڪندو ڪونه هجيس ڪندو. نه. ائين هاڻي راملو ڪري سگهي ابا تون ڪيو پاڻ هجي ڪيو هجئي. نه پاڻ. نه اهڙو ته ڪونهي اسان جو ڀاء. ائين ڪيئن ڪندو هجي راملو ڏسندي ها راملو نه ڪندو هجي ائين. وڏي مهرباني ادا لک ٿورا ڀائو لک ٿورا. سڀني کي تون سلام ڏئي ڇڏيندو هجي ائين نه ڪرو هجي. راملو ائين ڪري نه نه تون. تون ائين نه ڪرو هجي. ڀلا تون ائين. هي ائين نه ڪرو هجي. هت دنيا آيو ڏس. هيڏي بسڪوٽ کيسي ۾ وجهي ڪري ۽ جيڪو هجي يڪدم ائين هڪڙو رهڙي ڳيو هجي، مون کي انهي مان اڌ ذرو ڏنو هجئي ۽ راملو ائين نه ڪندو هجي. ٻه بشڪوٽ ڏنامئين. کائڻ جو جيڏي مهل ٽائيم اچي ته ڪو هت ڪري سڏي، هت ڪري سڏي. بشڪوٽ ڪهڙا ڀلا هجن، اڃا تائين زاد هجن، اڃا تائين مان به ڀليون ڀليون شيون توکي ڀليون کارايان. شيون مون کي نه ته کارائيندو توکي هجي. ته ائين لوسڻ کارائڻ کپندو هجي، ڇو ته چڱي سي توکان اهو هضم تون ڪونه کائيندو هج، ٿئي. تون وڏي ڍور کي ضرورت هلو هجي. هلو. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. سائين علي اڪبر کوسو ڪول مائن انڊس کان. سال هجي ادا ٺيڪ هجو چڱا ڀلا طبيعتون بهار. سڀ خير دعائون توهان جون تائين خوش آهيو طبيعت صحيح آ راڌا خوش آ. بلڪل بلڪل ادا سڀ خير لڳو پيو هجي توهان ڏي خير هجي ٻچڙا ٻار ٺيڪ هجن. سڀ خوش آهن پر گرمي وڌي وئي آ. گرمي ته گرمي ته سائين جتي ها. ڪٿي لڳي پئي هجي اسان کي به پگهر بيهندا ئي نه هجن. ادا. ها جي سائين. سو ٻيو خير هجي نه سڀني کي سلام چوندا هجو. وڏي مهرباني وڏي هجي. مهرباني سال جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. اڳي واهه اهو گرميء کي جو سوير وڃي ڪم ڪري گاهه سوير ڪري پر هاء هاء اهي ماروئڙا ۽ هاري ماڻهو مزدور ماڻهو جيڪي هجن نه اهي واهه تتيء ٿڌيء ائين ڪاهن آئون چوان ته ڀٽائي جي اها سٽ ته انهن جي نانء هجي ته تتيء ٿڌيء ڪاهه ڪانهي ويل ويهڻ جي، متان ٿئي اونداهه پوء پوء پير پير نه نه لهين لهين پرينء. پرينء جو، سو ته. تتي هجي ٿڌي هجي، ماڻهوء کي جيڪو هجي پنهنجي محنت پنهنجو ڪم جاري ساري رکڻ کپندو هجي. سو واهه اهي جيڪي. جيڪي سست ماڻهو هجن چوندا هجن گرمي هجي ڪيئن نڪرندا هجون ههڙا ههڙا رامڻ جهڙا. اهڙيون اهڙيون جيڪي رڙيون ڪري اڃا هي ڇانو ۾ بيٺي هجي رڙيون ڪري. مون به ڏٺو هجي سو ائين واهه. پنهنجي اک سان هيئن مون ڏي اشارو ڪرو هجي. هلو. هلو. السلام عليڪم. وعليڪم السلام ابا ڪير ڪڙهه شهر کان. درگاهه سخي ڄام ڏاتار کان حافظ پرويز علي تيڻو. حافظ ڀلي ڇا حال ڪري هجي. هجو ادا ڪيئن هجو ٺيڪ ٺاڪ لڳا پيا هجو. الحمدلله منهنجي ڀيڻ اوهان خوش آهيو اوهان جو پورو گهر خوش آهي. سڀ خير حافظ ڪٿي غير حاضر لڳو پيو هجين. ها رامڻ ڀاء توهان خوش آهيو. خير خير ڪٿي غير حاضر لڳو پيو هجين. بس پوء هاڻي پروگرام ته توهان جو ٻڌندا آهيون ڪڏهن ڪال ملي ٿي ته ڪڏهن نه وري اڄ ڪال ملي وئي ته ڏاڍي خوشي پئي ٿئي. واه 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 ڀائو ٻيو ٺيڪ سڀ هجي. خير هجي ٻچڙا ٺيڪ جي جي هجن. ادو به خوش آهي ۽ توهان جو پروگرام هن وقت ڏسي رهيو آهي. واه واه سڀني کي سلام ڏيندو هجين گرمي کان پاڻ کي بچائيندو هجين. وڏي مهرباني قرب اوهان جا محبتون اوهان جون دعا ۾ ياد رکندا هجو. سو سڀني کي سلام هجي گرمي سوڀا ڳالهه ڪندو هجان ته هاري صبح جو سوير ٻني جو خيال ڪري جيڪي مالوند ماڻهو هجن گاهه جون ٻه ٻه ڀريون ڪري اچي رکندا هجن هينئر ڏينهن وڏو هجي گرمي هجي اهو مال گاهه کائي وڃي وري ڪاڙهو منجهند جو ٽي بجي وري وڃن تر جو گاهه ڪٿان ڪرڻ وڃن مال لاء ته اهڙي گرمي نٽهڻ ۾ پر جانور جي لاء ۽ مالوند جيڪي ماڻهو هجن پاڻ سان گڏوگڏ جانورن جو ڪيڏو چوپائي مال جو ۽ خيال انهي ڪندا ۾ هجن. جيڪو هجي اسان جي اديون جيڪي ڀينرون هجن نه انهن جو به وڏو ڪردار هجي ها ها تون. ڏسندا هجو ته ڪيئن جيڪو هجي هو گاهه جي ڀري مٿي تي کڻنديون هجن ٻار به ڪڇ تي هجي پوء اهي اسان جون اديون ڀينرون جيڪي هجن، پنهنجي مال متاع جي لاء گاهه پٺي جو بندوبست به ڪنديون هجن، انهن ادين ڀينرن جو به وڏو ڪردار هجي، انهن کي به اسان جو سلام هجي. واه واه سو هاڻي وري اوهان کي پروگرام جي شروعات ۾ وٺي هلندا هجون هڪڙي وائي ڏانهن پر وائي سان کان پوء وري واپس اچون ته اڃا فون ڪال اوهان سان ضرور فون ڪال تي ڪچهري به ڪندا هجون سو هيء وائي به اوهان ضرور ڏسندا هجو ۽ ان کان پوء فون ڪال تي به ضرور ها ڪچهري ضروري ٿيندي. واپس ايندا هجون. ارچڪ مرچڪ ڌاما ڌرچڪ ناگڻ جوڳڻ کارائي کٽي ٻٽي هت ڇٽي. معنيٰ گرمي جيڪا اچي اچي بس هتي جھڙي کٽي هجي گرمي کي بچاء کان يا گرمي کان بچڻ لاء جيڪو هجي نه ماڻهو اهو پنهنجو وڻ پوکيندو هجي ۽ اسان وٽ وڻ اڳ اهڙا ٿيندا هجن هل بيد مسڪ جا وڻ ته هينئر جام هجي پر اڳي ڏسو ته نم جا وڻ ٽالهي جا وڻ هجن سريان جا وڻ هجن سو اهڙي لمون ائين هجن جو ان تي انهن جي هيٺان ماڻهو کٽ رکي جو سمهندو هجي ته سڄا ڏينهن ننڊ ڪري نه پکي جي ضرورت نه لائٽ جي ضرورت هجي. هلو. هلو السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. بلوچستان کو شهر رستم احمد کو ڳالهايان ٿو بشير جمالي. ادا ڇا حال هجي بشير ٺيڪ هجي چڱو ڀلو هجين. الله جا شڪر آ تون ٻڌاء رام ڪيئن آ ٺيڪ بابا ٺاڪ. بس ٺيڪ هجون بس گرمي سردي هجي بس هيء ڳالهه ڪيو ويٺا هجون بس زندگي اها ئي هجي ٻيو ٻيو ڇا. سڀ خير هجي. الله جو شڪر آ. واه واه اوهان ڏي خير هجي بلوچستان ٺيڪ هجي گرمي ڪيئن هجي. گرمي اسان وٽ زياده ٿورو آ مٽيا سائيڊ ۾ ٿورو ٿڌو آ اسان وٽ صفا. ها گرمي جام هجي ٻيو ته خير هجي پروگرام کي ڏسي نه. ها پروگرام ته ڏسو ٿا منهنجو منتري کي ڏسو ٿو منهنجي پٽ کي ڏسو ٿو. ها ها ان کي انهن سڀني کي سلام چوندو هجين. ها تون سلام چوي ٿو ٽي وي ڏسن ٿا. واه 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 سڀني کي سلام اهي اوهان جون وڏي محبتون مهرباني هجن. قرب محبتون اوهان جون. لک ٿورا لک ٿورا. اهي جيڪي محبتون هجن نه ته ٻچڙن سان گڏ ويهي ڏسو، منهنجون ڀينرون، منهنجون امڙيون، اهي ننڍڙا ٻار، ڊنگلا، رپيا ٻرپيا اهي سڀ ڏسندا هجن ڪي هينئر ڪي گرمي ۾ اٿا هجن ڪو هڃ ڪو هڃ هونڃ منهن ڪنهن جو راڌلي جھڙو منهن معنيٰ سڀ ٻالڪ جيڪي هجن هين قطار ڪري هن پروگرام کي ڏسندا قطار ڪري ويٺا هجن ڏسندا هجن. هلو. هلو السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪڙهين سر کان ادا. سر گلستان سومرو ڪوٽيا مان. ڇا حال هجي ادا ٺيڪ هجي چڱو ڀلو ڪوئٽي جو موسم ڪيئن هجي. موسم ٿڌو آ ڏاڍو ڀلو موسم آ يار بهترين موسم آ. هائو وا ڪوئٽا جو موسم ته بلڪل واقعي صحيح هجي ٿڌو هجي ڀلو هجي اتي هي پروگرام اوهان ويهي ڏسو ته مونکي ڏاڍو سٺو لڳي مونکي خوشي ٿي هجي. ها هتي پروگرام تان جو تقريبن ڏٺو ويندو آ هتي فرسٽ ڪلاس هلندو آ تان جو پروگرام ڏسندا آهن ماڻهو. ها سائين بلڪل ڏسندا هجن ۽ ڪوئٽو ڇا دنيا جي ڏي ڪنڊ ڪڙڇ ۾ مهراڻ ٽي وي کي ۽ پروگرامن کي ڏسن اها اسان جي خوش نصيبي هجي. بلڪل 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 ماشاءالله پروگرام تان ڏاڍو ڀلو هوندو آ بهترين هوندو آ تمام. اهي اوهان جون محبتون هجن جو معنيٰ پروگرام ڏسي ڪري فون ڪال ڪري وري شريڪ ٿيندا ۽ هجو. اسان سان ڪچهري ڪندا هجو بلڪل. اهي اوهان جا قرب هجن. وڏي مهرباني مهرباني وڏي مهرباني. مهرباني لک وڏي ٿورا. مهرباني ادا سڀني کي سلام ڏئي ڇڏيندا هجو محبتون هجن اوهان جون. سوم. جيڪي جيڪي به اسان کي ڏسندا هجو فون ڪال تي اسان سان ڪچهري ڪندا هجو اسان کي پسند ڪندا هجو اوهان سڀني جا قرب محبتون مالڪ سائين هميشه اوهان کي جڙيو رکندو هجي. وارن جي ڇانو ۾ رامون ڏٺوسين بنرو ڏٺوسين. اڃا انهي منهن سان ٽارين جي ڇانو ۾ بيهندو هجي. هلو. هيلو. هلو. آئون روزينا پئي ڳالهايان پاٽولين کان. ها تون چاڪ خوش لڳي پئي هجين روزينا. ها تون ٺيڪ هجين؟ آئون خوش لڳي پئي هجان. ٻيو تنهنجي امان به ٺيڪ لڳي پئي هجي؟ ها سڀ ٺيڪ هجن. ٻيو ڪو حال احوال ٻڌائيندي هجي گرمي ورمي هجي ڪي نه هجي؟ جام هجي. ها؟ جام هجي او جام هجي. جام جام پوء هاڻ تون ڇا ڪندي هجين لسي بسي پيئندي هجي؟ ها. اسان کي به موڪليندي هجي رڳو ها. اچ. رڳو اچان نه ڀاڙو ڪرايو ڪٿي هجي رڳو ايندي هجان ڪيڏي مهل تون ڪا لوٽي کڻي ڏئي ويندي هجي. ڪاڪي کان ڀاڙو وٺ. ڪاڪو سدائين پنندو هجي. ها. ڳالهائي ڀلا ڳالهائيندي هجي نه وري هاڻي. منهن ڏيندو هجي هاڻ. روزينا اوهان هي سمجهي ته ڪا هي تنهنجي چاچي ڪا هي سدوري هجي گهر ۾ چوويهه ڪلاڪ اها. روزينا چوندي هجي. ڏاڏا کي جي جي. هن کي پئسا ڏي پوء اچي. هي پاڻ بک تي مرندو هجي سڃو نه ورتو هجي پئسا ڏيندو هجي. وڏي مهرباني هجي روزينا ڏاڏي کان وٺي پوء موڪليندي هجي. آواز ڏاڏا کي سڀني کي سلام ڏيندو هجي. اهو نه اهو لوٽيء ڄڻ. ڪاڪي کان وٺندي هجي ڪاڪو ڏسو ڪهڙو هجي ڪاڪو ڏيندو هجي پئسا. نه توکي اصل چوويهه ڪلاڪ ڏارو کارايو هجي ڏارو تون توکي گاهه کائيندو کارايو هجي هجي توکي ڏارو کڙ تون کارايو کائيندو هجي هجي ڏارو ڇو ها کائيندي تون هجان ڪاڪو توکي اصل هاڻي کڙ ها کارائيندو هجي توکي هاڻي گوهه بس هاڻي کارائيندو بس هجي ڪو اهڙو ڀلو نه هجي اهڙو ڀلو نه هجي وري دنيا پر کي ٻڌائين ڪاڪا ڪهڙا مون کي نوٽ نه هجن ڳالهه ڇوڙي نوٽ جي گهر ۾ کائين پي ويٺي هي هجي ته ڇو ڀلا اجرا ري هي پائيندي ته هجي ڀلا ري به 50 ڏنو هجي 50 توکي نپٽا نڀاڳا هي ته ڀلا ري به 50 ڏنو هجي. هلو. سائين اسلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. محمد سلطان جوڻيجو ضلعو دادو تعلقو خيرپور ناٿن شاهه رحمن ڀٽ آهي. ڇا حال هجي ادا ٺيڪ هجو. الله جي احسان سان خوش آهيو خيريت سان ڪيئن الله طبيعت صحيح آ. سڀ خير لڳو اسان جي پيو هجي. طبيعت صحيح لڳي پئي هجي توهان جي طبيعت صحت صحيح هجي. الله جا احسان آهن ڏاڍي ڏاڍو جهيڙو آهي توهان جو توهان جيڪو آهي نه فري ڪونه ٿا کائو پيا توهان جهيڙو ڏاڍو ٿا ڪيو جيڪو به ڪيو. ڪهڙو اهو جهيڙو هجي ادا اهو محبت جو جهيڙو ها اوهان کي ها نظر ها ايندو ها ها هجي. ها ها وڏي. اهو محبت جو جهيڙو آهي بيٽا ائين جو انسان سمجهي ته پوء آهي نه. ادا وڏي وڏي مهرباني وڏي مهرباني يار ايڏو خيال رکندو هجين. ڏوڪڙن تي جهيڙو هجي ٻيو ڇا هجي. صحيح چوندا هجن جيئن گرمي ۾ با مال کي چچڙ چنبڙي منهنجي زندگي ۾ هي چچڙ ٿي آئي هجي ٻيو ها هي ها ڇا. زندگي ۾ چچڙ ٿي آئي هجان تون ته ٻيا. پاڻ جيڪو هجين منهنجي اهڙو مغز ۾ لڳو هجين اهڙو لڳو هجين جهڙي ٺڪري. تون ٻار کي ويهي چوين، اڃا پهچندي هجي ته گرمي ۾ راملو، مان گرمي ۾ پاڻ کي ٿڌو رکان، پاڻ کي جيڪو هجي سمجهائيندو هجان، راملا گرمي هجي گهڻو نه ڳالهائين، خبر هجي مون کي جناني خبر کي هجي ڪجهه نه چئين نه ها. مسئلو هجي سڄو ڪهڙو ڏوڪڙ تنهنجو مسئلو ڏوڪڙ هجي؟ پئسي جو مسئلو هجي، جناني کي ڏوڪڙ پئسو ڪهڙو نه ڏيندو تون هجي. بيمار هجين توکي بيمار اسپتال ۾ ٿيندو ڪهڙو هجين داخل تون، ڪري ڪهڙو بيمار توکي ٿيندا هجن منهنجا دشمن حرامڻ جهڙا. راڌل بيمار ٿيندي هجي، ڪهڙو تون توکي ته رڳو منهنجي لاء خواب ڏسندو هجين. ڪهڙو توکي رات ٽڪي جو نه ڪر. سپنا پچائيندو هجين، راڌل ڪيڏي مهل ڪرندي هجي. ها تون به سپنا پچائيندي هين 24 ڪلاڪ جيڪو هجي هپون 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 بس 24 ڪلاڪ بس ٻڪري وانگي چئين ڪٽو ڪندي هاڻي هجان هاڻي بس بس ها. هاڻي بس ها. ٻڪري وانگر ڪندي هجان. بس 24 سڄو ڪلاڪ ڏينهن رنڀندو ته ائين تون هجي بس هجين. بس بسڪوٽ هجي ته هن کي پاپو هجي ته وري 10 رپيا هجن قلفي وٺي 50 بس وٺي هاڻي وڃ منهنجو هتان گهڻو گهمي ته مغز نه خراب ڪندو هجين. هونئن ئي خراب هجي ڪهڙو هاڻي ٺهيل جيڪو هجي. هجي نه هاڻي ٻڌائي ڇڏيندي هجين. کيسي ۾ ٻارهو ئي نانگ ويٺو هجي، وٺي ايندو هجي ڪو کٽ مٺو، اهو لڪي لڪي کائيندو هجي، وٺي اچي ڪو بسڪوٽ، اهو لڪي لڪي کائيندو هجي، ڪهڙو جناني جو خيال ڪرو هجئي، انب وٺي ايندو هجي، لڪي لڪي کائيندو هجي، ها باقي اهي ٻير هجن ليس جهڙا، اهي سڄا اچي آڏو رکندو هجي، فائدي واري شيء رڳو پاڻ ڦڏيندو هجي. نانگ ته ڪونه هجي باقي اها بي موهي بلاڙي جيڪا هجي يا کيسي کي بس 24 ڪلاڪ بس هيئن ڪار هجيس ته بس اها بلاڙي. اسان ته ٻه موهي بلا هجون هي سڄي ساري ازدا بلا مون پنهنجي ڳاٽي ۾ هيئن ڪنڌ ۾ ڳچي ۾ ويڙهي ڇڏي هجي هاڻي نه ڳچي هيئن ٿئي نه هونء ٿيندي هجي. ها ڳچي هونء ٿيندي ٻارن کي چوندي هجي هاڻي تون ويٺي او هنن وانگي هتي ليڪا ڪڍي ويٺي چنهر راند کيڏندي هاڻي هجي، صبح اٽڪو صبح ٻٽڪو جيڪو ڪندي هجي هجي. هڪڙو گرمي لڳي پئي صبح هجي. ڪٿان يار صبح جا وڃي ساڍا ڏهه پوڻا يارهن ٿيندا ها هجن پر صبح اهو جو. گرمي لڳي پئي هجي گهڻو مون سان نه ڳالهائيندو هجي. پوء تون هروڀر ويٺي کٽ کٽ ڪندي هجين 24 ڪلاڪ جيڪو. ڪرسي اور تي ڪندو هج ته ويهندي هجان نڀاڳا مغز جو ئي آپو ڪڍي سڏو هجئي. مغز بچو ڪٿي هجئي هڻي هڻي ختم هتي ڪري توکي ڇڏيو. 10 چڪر چيو هجي هڪڙي کٽ رکندو هج يا ڪو پينگهو رکندو هج ڪو ماڻهو ساهه کڻندو هجي اڀي پير بيٺا هجون بس کٽ جهڙي سزا لڳي هجي. کٽ هجي کٽ ۾ پينگهه ٻڌي پوء رامل کي لوڏيندي هجي ويٺي تون به مٿو هڻندي هجي رامل کي ويٺي لوڏيندي هجي ٻيو هاڻي تون ڪهڙو. هاڻي اها کٽ ۾ پينگهه ٻڌان انهيء ۾ وري جيڪو هجي راملي کي لوڏيندي هجان. پوء وري چئي، ٽارين جي ڇانو ۾ راملو ڏٺوسين، بنرو ڏٺوسين. واهه واهه. ها هي ڳائيندي هجين. واهه واهه. ها ها بس. هن کي پينگهه ٻڌي پوء وري اهو چوندي هجان، واهه ڙي واهه. نڀاڳا پٽ پينگهن ۾ پڌرا. ها سي ها لوڏڻ واري سڀاڳي هجي اها به ته اوتري مون کي هجي. ڪهڙو لاچار پيو هجي جو توکي لوڏيندي هجان. ها پوء اها وري ڪهڙو سدوري چڱا لوڏيندي هجي جيڪو لوڏڻ پينگهي ۾. وارو هاڻي وقت کائي گيو هجين. ها. اڃا هن کي لوڏبو هجي. ابا هاڻي ايستائين اها ڪوشش ڪرون ته پوء سدوري ڪو پينگهه وينگهه ٻڌي ڪو ها اسان هن کي نم جي لوڏيندي ٿڙ هجي. کي هاڻ جيڪو هجي لوڏ ۾ لوڏيندي هجان. سو ابا ايستائين اوهان وري هي رنگڙو ڏسندا هجو ڪو ڪلامڙي کي ڏسندا هجو ان کان پوء واپس اچون ته اڃا اڃا اوهان کوڙ سان ٿا. ڪچهريون ڪيون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. ڪاوڙ ملال طعنا ۽ تڪرار ايندي ويندي ڪاوڙ ملال طعنا گرمي لڳي پئي هجي اسان به جيڏانهن ٿڌ اوڏانهن منهن سو اسان کي به هاڻي اهو گرمي پوء دنيا پوء هاڻي وري هي بجيٽ جيڪا آئي هجي نه ان به اڌ کان گهڻو اسان کي چڪر ڏيارائي ڇڏيو هجي ته غريب تي ٻئي تي ٽئين تي هر شيء تي ٽيڪس کان ٽيڪس ٽيڪس تي ٽيڪس ٽيڪس تي ٽيڪس پوء بجيٽ هجي پوء 26 جي هجي 27 جي هجي يا 28 جي پر هڪڙي فون ڪال وٺان هلو. هلو. ادا ڪير ڪهڙي شهر کان ادا. هلو. ادا ڪير ڪهڙي شهر کان. وڏي مهرباني هجي لک ٿورا اوهان جا. ورائي ورائي جيڪو هجي چڱي نموني فون ڪندا هجو. ها ورائي سو اها جيڪا اهو بجيٽ هجي نه ان بجيٽ ٻيو هنن گهر ۾ جيڪو هي گهر کي هلائين انهن بجيٽ کي خساري ۾ سدائين هنن رکو هجي ۽ هنن رکو هجي. اهو بجيٽ کي جيڪو هجي اسان کرو هجي. خساري ۾. تهان به اصل هيئن جيئن سئي ۽ سگهو ان کان ٿورو اڳتي هيئن ڪونه ٿيندا هجو. ها. ها جتي اصل پير هجي اتي ئي پيو هجي. ائين توهان به ڪونه چوندا هجو ته اسان به ڀلا ٿوري کڻي واڌ ڪندا هجون. سو اهو بجيٽ ۾ جيڪو هجي ته بجيٽ ۾ وري اسان جو هجي ڪم. 2026 ۽ 27 جي پيس ڪئي هجي ڪلهه وزير اعظم پوء انهي ۾ چوندا هجن ڀا جيڪي نوڪريء وارا هجن انهن جي 70 رپيا جيڪو اهو 7% وڌائي هجي پر ان کان علاوه بجلي ڏسو ته ڪيتري مهانگي، گئس، ٻيا ٽيا انهن ۾ ڪيترا مسئلا پر ها باقي وري چون ٿا ڀا هي جيڪي بلڊنگ جا ڪم ٿين هي ٿين انهي تائين هي ٽيڪس گهٽ سو ڀا هتي غريب ماڻهو مزدوري ڪندو هجي يا ٻيو ڪندو هجي باقي هي فيڪٽريون جيڪي ٺهنديون هجن ٻيون ٺهنديون هجن ٽيون سو اهو بجيٽ پوء اها سياست اهي به پنهنجي جاء تي وڏا مسئلا هجن پر انهن مسئلن کان وڌيڪ ته منهنجي گهر ۾ هيء وڏو مسئلو تنهنجي هجي. گهر ۾ ڪهڙو مسئلو هجي؟ تون ئي مسئلو تون هجين. به جيڪو هجي بجيٽ کي ٿورو وڌائيندو هج نه. 50 ته بس 50 تي ئي بيٺو هجين. ائين نه چوندو هجين ڀلا 100 ڏيندو هجانس. اها بجيٽ تون وڌائي هجي. اڳيان وڌندي هجي تون ته اصل هڪڙي جڳهه تي پير کوڙيو بيٺو هلو هجين. هلو. هلو السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ٿا. ڪاڇي ڳوٺ باغي خان شاهاڻي دادو کان عبدالنبي شاهاڻي ڳالهايان پيو. واه شاهاڻي صاحب ڪاڇي وارا ڇا حال هجي ٺيڪ هجو چڱا ڀلا هجو. بلڪل ٺيڪ ٺاڪ توهان خوش آهيو ادي راڌا خوش آ خير خيريت آ. ها بلڪل اها به بلڪل ٺيڪ سڀ هجي. خير لڳو پيو هجي ادا توهان ڏي خير هجي توهان سڀئي ٺيڪ لڳا پيا هجو. ها بلڪل اسان کي عابده پرين جي آواز ۾ نالي الک جي ٻيڙو تار اهو معنيٰ ته ڪافي ٻڌائجو. هائو. ۽ موسم اڄ صحيح آ دادو ۾ هونئن 50 52 ڊگري هئي معنيٰ اڄ موسم صحيح آ اتري ٿڌي هوا لڳي پئي. ها اهو ڪوئٽا ۽ ايڏانهن به اهو هوا ٿڌي نه ڪري معنيٰ ڪاڇي ۾ هوا ٿڌي لڳي معنيٰ اهو بچاء هجي. جي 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 اڄ کان معنيٰ شروع آ ماشاء الله اڄ کان ٿڌي هوا شروع آ. واه واه ڀلا پيرون پچا هجن ايڏانهن. جن پيرون هاڻي پچڻ تي آهن پيرون هاڻي پچڻ تي آهن. پچڻ تي هجن پوء اهو يار ڪو هڪڙو اهو اهو ننڍڙي اهو جيڪو چوندا آهن کارو اهو ڪاٺين وارو اهو ڀري هڪڙو رکندو هجين منهنجي لاء راڌلي کي ها کارائيندو اچو هجان ته ائين. بلڪل جا ڪير آيو ته بلڪل موڪلينداسين توهان ڏي انشاء الله تعالي. هائو واهه هائو وڏي مهرباني لک قرب. سڀني ڪاڇي وارن کي سلام ڏئي ڇڏيندا هجو قرب اوهان جا محبتون اوهان جون. سو اهي پيرون پچن ته ڪو هن کي کارائيندو هجان ته ڪو دماغ ڪم ڪريس هيل ڪو پورو معنيٰ گاگڙو ڀري ڏيندو هجانء. اهي ڪهڙا ڪهڙا جيڪا اهي کٻڙي ۾ ٿيندا هجن. ها ها. اهي پيرون. ها ها. اهي هت به جام بيٺا هجن هل ته ڏيکاريندي هجانء. پوء اهي في الحال ڪچا کائيندي هجين ته ڪو دماغ کي نه طاقت. بابا اهي ڪير کائيندو هجي. سو. نه بابا هينئر معنيٰ اهي ڪير کائيندو هجي. اهو ٻڪرين جو کاڌو هو جيڪو هاڻي اسان کائيندا هجون. او اهي ڪاٺيون کائينديون هجن، پيرون پاڻ ماڻهو ها، کائي سگهن. پيرون ان ۾ ڳاڙهو به ٿيندو هجي، اڇو به ٿيندو هجي. هاڻي اهي اڇو. ڏٺل هجن هاڻي منهنجا. تون اڇا پيرون کائيندي هجين، هينئر تون اڇا نه کائيندي نه هجين. بابا، اهي راڌل نه کائيندي هجي. نه کائيندي هجي ته. هينئر الائي ته ڪهڙو ڪهڙو اهي تڪليفون ٿي پيون هجن، وري هاڻي هلندا هجي اهي کائيندا. ڪهڙو ڀلا انهن کان تون هنيو هجي دوا جو انهن کان ڊڄندي هجين پيرون هن کان. اهي تون کائيندو هجين. تون کائيندو هج نه ڌوڙ هل کائيندي تون هج. اهو نه پيرون کائين نه ڇا کائين تون ڏارو کائيندي هج جيڪو کائيندي ها هجي بس ڏارو ڏارو ڀلو تون هجي ڏريندي انهي کي هجي. انهي کي وري جيڪو هجي ڦوٽي جو داغ ڏبو هجي اهو ڪڻڪ جو ڏارو ها. اهو مريضن جي به ڪم ايندو هجي اهو معدي جي لاء به ڀلو هجي ها. اهو پيٽ به ڀريندو هجي هانء کي به ٺاريندو هجي اهو ڀلو هجي انهي ۾ ڦوٽي جو داغ ڏيندا هجون پوء وري جيڪو اهو مٺو به ٺهندو هجئي، چهرو به ٺهندو هجئي. ڪاريون مريون وجهي وري اهو نمڪين ٺهندو هجئي. ٽار جي ڇانو ۾ رامون ڏٺوسين، بنرو ڏٺوسين، رامون بڻجي آيو سينگار ڪري، اهو آ ڇو نه ڏاڍو چوندو پيار هجين، ڪري. ٽارين جي ڇانو ۾ انب جو ٿڙ ڏٺوسين. اهو هجي تون هينئر بچو. ٽاريون پٽي ڇڏيون هجن باقي ٿڙ بيٺو هجي. هاڻي وري تون جيڪو هجي پاڻ کي اڃا به چوندو هجي منڊيء تان لٿل هجان. اصل جيڪو هجي نه آنڍيل مکيل ڇوٽيل هجان. گهڻي ٺاهي مون کي تيار ڪيو هجن. نڀاڳا خبر ئي ڪانه پوندي هجي اڳ ڪهڙو هجي پٺ ڪهڙو هجي سڄو هڪ لڳو پيو هجي هاڻ ته نهاليون. ها پوء توکي توکي ڪهڙو ڀلا. ٻار هئي وات ۾ پان پيو هجي. پوء منهن ڦڪو پيو هجي. صحيح هجي يا توکي هاڻي خبر پئي هجي ها. ڇا جي خبر پئي. اڃا به اها خبر نه پئي هجي. ڪهڙي مون کي خبر پوندي هجي. تون به سرڻ هجي توکي به اهڙي شيء به نظر نه اچي ته پوء سرڻ هجي. ڏسو ته شيء ڏسو ڪهڙي هجي. پوء تون به سرڻ. مصالا شيء ته ڪهڙي هجي. پوء تون به سرڻ هجي توکي به ڪا معنيٰ ڪو اڃا به ڪو هي ڪو معنيٰ هن جهڙو ٿلهو هجان پوء توکي نظر اچان. هي ڪلها به ڇڏايا پيا هجن ڳچي ٻيٽري هي سولي هجي نڀاڳو. ها ها ته ٻلڙيء جهڙو منهن ڪيو بيٺي جي ننڍڙي ٻليء جي ٻچي جهڙو منهن ڪيو بيٺي جي هينهن ڪيو. سولي هجان سولي هجان ٻلي جي ٻچي جهڙو منهن هجي. ٻيو وري ڇا هجي. جهڙو دک ٻلو بيٺو هجي. هجون نه ظاهر نظر ايندا هجون نه. نظر ته ايندا هجون نه. چارن جي ڇانو ۾ راملو راملو ڏٺو ٿين بنرو ڏٺو ٿين راملو آيو سينگار ڪري. سو اوهان کي وري هاڻي وٺي هلندا هجون هڪڙي ڪلام ڏانهن ۽ ان کان پوء وري خبرون هجن پر هاڻي ڪاڇي جي ادي فرمائش ڪئي هجي سو سائڻ عابده پروين جي لاء ته نالي الک جي ٻيڙو تار منهنجو بلڪل صحيح هجي. نالي الک جي ٻيڙو تار منهنجو. سو اهو ڏسندا هجو ان کان پوء خبرون هجن. اهي به ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجو اڃا توهان سان ڪچهريون ڪريون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. اجوڻي ڀينر واري آهيان او راڻل جي ترسام ۾، راڻل جي ترسام ۾، ڀلو ميان سوڍل جي ترسام ۾. اجڙي ڀينر ماري آيان او رڻل جي ترسام ۾. هلو هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا مان اڪن ٺهيم پيا ڳالهايان نه ڳوٺ حاجي پير بخش ٺهيم چون. ابا اهو ڪهڙي ضلعي چي هي تساڏا ڳوٺ. بابا ساڏا ضلع سانگهڙ تعلقه ٽنڊو آدم. سائين واهه جا علائقا تيڏا ٻيا. ها صفا وي آء پي موسم به وي آء پي. ها جي فصل. پيئڻ سڀ ڪجهه تون ٻڌا تيڏي ڪهڙي حال نه. ميڏا بس حال اهو جو هي زال ڳاٽي چ لڳي کڙي آ بس بيٺا آن گهر ٻيا ادا ٻيا سڀ خير. الله هن جا ڀلا ڪري ٿي هن جي به پارت ٿئي يا تيڏي پڇون لڳل. بس ها سي وڇون لڳل ٻيا ٻيا ڪيا. ها انهي تي ڪو پارت تي وڍ چون وڍ. ها با پارت ٿي گئي بس اهو سمجهه چچڙ لڳا پئي ٻيا. چچڙ ته تون آهين. ها الله بهتر ڪري سي ۽ مڇي وڇي کوائين سي خوش ڪي انب ملي سنڌڙي جام لهگي نه. اي انب ني کاندي ککڙي کاندي انب ني کاندي. ادا جيڪو هوندائي آپ ڦاٽ ويندائي. وڏي مهرباني. انب ۾ ڪنهن باغ ڪاهلي ويهين ڪنهن جا دعوت هي خدا ڪارڻ انب پئي سيلي چانور کا وڃو. آئو زين اکين تي اکين تي آسون آسون ابا آسون. وڏي مهرباني قرب محبت. گهنا سانس بس اهو ٿال نه ڀرندي نه سڌ جيڪو چانور به دا. هجي سڄو پاڻ کائي ويندو هجي نڀاڳا ۽ پوء ڏس پاڻ کي ٿورو آهستي ڪهڙو مان وڻ تي بيٺو هجان ڳالهائيندي ٿورو ڇا جو آهستي. آهستي ڳالهائيندي هجان ڇو آهستي ڳالهائيندي هجان هڪڙو ان کي رڍي کي آواز گهٽ ڏئي ڪري فائدو وٺندو هجي. نه نه ڪهڙو فائدو هاڻي فائدو ان جو ريڍي کي آواز گهٽ نه ڏيندو هجي. ها. ريڍي جو آواز فل هجي پوء راڌل ڳالهائيندي هجي. چاچي چيو هجي ها. ته پنهنجي جيڪا سدوري ٿئي يا جهڙي به اٿئي ان کي وٺي اچي چانورن جو ٿالهه. ائين ڪونه چيو هجي سدوري هجي جهڙي به هجي. هالو. ائين ڪونه چيو هجي. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. سائين گهوٽڪي کان حاجي آدم عارباڻي ڳالهايان ٿو سائين خوش آهيو خير آ. دعا سڀ خير آ ڀا گهوٽڪي ٺيڪ هجي گهوٽڪي جا ماڻهو سڀ ٺيڪ هجن ڀا. صفا ڀلائي آ، توهان پنهنجو حال احوال ڏيو، اسين راڌا خوش آ. ها سائين راڌلي به خير خوش. خير لڳو پيو هجي ادا توهان ڏي خير هجي توهان سڀئي ٺيڪ ٺاڪ هجو. ڀلائي آ، خير آ ادي، اسان خوش آهيون، توهان خوش آهيو، ٺيڪ ٺاڪ، منهنجا ننڍڙا توهان کي سلام چون ٿا. واه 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 ڀلائي هجي اوهان ڏي به ڀلائي هجي مالڪ مالڪ سائين سائين ڀلي. هميشه اوهان کي خوش رکندو هجي ادا. ها موسم سٺي آ. ها موسم اوهان ڏي سٺي هجي. سائين ها موسم رات کان وٺي ڏاڍي فرسٽ ڪلاس هوا آهي رات به ڏاڍي تيز هوا هئي هن مهل به هاڻي هلي ٿي پئي هوا سٺي. ها به هاڻي هوائون اهي جهڪون ۽ اهي چوندا جيئن لڳن ٿيون باقي حال ٻه ٽي ڏينهن ماڻهن کي به سڪائي ڇڏيو هجي گرمي. ها سائين ٻه ٽي ڏينهن تمام تيز هئي اڄ موسم صفا ٻي ٿي آ. ها به وڻ ٻڻ پوکيندا هجو ته ڪي ها مند جتي موسم ڪٿي صحيح اهڙو ٿيندي هجي. ساڳو حال لڳو پيو هجي. اسان وٽ وڻ جام آهن، ٽاريون، اهي نمون، اسان وٽ مشڪ بيد ڏاڍا فرسٽ ڪلاس وڻ آهن سائين، اسان وٽ موسم ڀلي آ. ها به جتي باغ باغيچا هجن، لاهور ۾ ڏسو هر ٻئي ڏينهن مينهن وسي، اتي وڻڪاري جام هجي، ٻيو هجي، جنھن مھل ها ڏسو ڀلا ته مينهن وسندو هجي. اسان کي فوٽو ڪال زرداري تي ٻڌائجو. هائو ضرور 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 وڏي هتي مهرباني. اسان وٽ اهڙي وقت تي مينهن نه وسندو هجي، وري جو وسندو هجي ته اهڙو وسندو هجي جو ڪجهه نه رهندو هجي. بس اها مالڪ اسان جي وٽ وري مرضي. اهو سسٽم لڳو پيو هجي. بس اها مالڪ سائين جي پنهنجي ڪرم نوازي اهو سڀ ڄاڻي غريب جو به امير جو به حال انهي کي مرضي هجي پر اسان به هي جيڪي ڌرتي تي رهن اهي به 50 سال 100 سال ٿي ويا هجن رهندي انهن جو به ڏسي ڪڏهن گهر ڪچو ڪڏهن ليپو نه هجيس ڪڏهن ورانڊو نه هجيس ڪڏهن الائي ڇپري نه ڇو هجي. نه سڌرندو هجي زمانو. سماج کي بس بس تو جهڙي زناني هجي پر سڄو ڏينهن ڪر ڪر ڳالهه ڪم گهر زنانيء جو جي نه هجي. پوء ڇا هجي. اڄڪلهه جيڪو ها هجي نه. هلو ادا. ڪهڙا حال. ابا خير ڪير ڪهڙي شهر کان لڳو ابا. پيا. ابا نالو. نالو سر شاهد علي. شاهد علي ڪهڙي شهر کان. سر مون نوشهرو فيروز کان. نوشهرو فيروز کان ٻيو خير هجي ادا ٺيڪ هجو. نوشهري ۾ سڀني کي سلام الحمدلله ڏجو هجي سر ڀائو. الله جا احسان توهان ٻڌايو توهان خوش آهيو راڌا خوش آ. سڀ سڀ خير هجي نوشهري جا ماڻهو ٺيڪ هجن مند موسم صحيح هجي. سر ڏاڍي گرمي هجي. ها سائين جتي ڪٿي ٻڌايو هجن ته هوا هلندي جي ڀلي نوشهري ۾ هوا نه هلي. نه هلي سر گرمي هجي. گرمي هجي پوء وڻ وڌ کان وڌ پوکيندا هجو ڇانو ڪندا هجو ڇنڪار ڪندا هجو ڪو مند موسم ڀلي ٿيندي هجي. بلڪل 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 موسم ڀلي ٿيندي سر ٻيو گانو ٻانو ته اسان کي ڪو ٻڌرايو. گانو اوهان کي ڀلو ڏيکاريندا هجون ٻڌرائيندا به هجون سڀن کي سلام ڏيندا هجو. وڏي مهرباني قرب محبتون اوهان جون. اهو چاچائي آکيس ته آ رامڻ، اپني انهي زال نال اهو ٽنڊو آدم گهم وڃ. ۽ ڪيا ڏيون؟ ٽنڊو آدم گهم وڃ. گهم ته وڃون، ڏيسي ڪيا؟ ڪيا ڏيسي ڪيا، ڪيا ڏيسي؟ ها تحفا ڪا ٻيا گهٽيا. تون به ول اهو نڀاڳين ته آسي ته ڪيا گهناسي، ويسي ته ڪيا ڏيويسي. لازمي ڳالهه اها هاڻي هيڏو ڪوهه پنڌ ڪري ماڻهو جنهن وٽ ويندو هجي، ڪو تحفو، ڪا سوکڙي ڪا ٻي ڪا ٽي ڪو اهو ته ملندو هجي نه. ڪاڪا کي رامڻ راڌل جتي وڃئي خالي نه موٽئي. ڪاڪا کي کرلي ڀر ڏيسس پئي کاوي. ڪيا ڏيسي؟ کرلي ڀر ڏيسي. کرلي ڪڌي. آکي چانور اهي کرلي چ ڀر ڏيسس پئي کاوي. ها هينئر چانورن جي ضرورت هجي. ها انب ڏيسس انب به لڳو هل به وارو ڪري هو ڪٿي ڪڙهيند. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا شهر ميرپور خاص کان ڳوٺ درگاهه لشڪر شاهه کان نبي بخش خاصخيلي توهان سان مخاطب آهي توهان ٻنهي جوڙي کي السلام عليڪم. وعليڪم سلام هجي اسان به ٻئي هتان مهراڻ اسان ٽي جا به توهان کي سلام هجن ادا. مخاطب هجون. وعليڪم وعليڪم سلام ٻيو سڀ خير آ بابا جهڳڙو لڳو پيو اٿو ڇا تي. ابا اهو گهر ۾ ويٺا هجو گرميء جو تاء بس پوء اهي ان جا اهي مڙئي سگنل اوهان هجن. سان اهي ڪچهريون هلنديون هجن. الله اوهان کي خوش رکي هي گرمين جا ڏينهن جهڳڙو نه ڪريو ڪو پاڻي ٿڌو پيئو. ٿڌو وا پاڻي به جام پيئون پر پوء به جناني ٿڌو ٿيڻ ئي نه ڏيندي هجي. ڀائو گرمي هجي وڏي پر هيڏي به سڃ لڳي پئي هجي. ها بلڪل ادي بلڪل ڪجهه توهان به ٿڌو جيڪو سو ادا کي ڪريو صفا گرم ڪري ڇڏيو آ. ها ڏسو ته سهي بابا هن جا وولٽيج سدائين چڙها پيا هجن. ڀائو کيسي ۾ هن جي نانگ ٻيٺو هجي جهيڙو فساد پئسن تي هجي. پئسا الا مالڪ پئسا گنج بابا پئسا گنج پئسا به گڏجي کائو. ها ڏس ته ماڻهو پهريان مان پنهنجي گهر کي هن کي ڏس هن کي 24 ڪلاڪ بي ڪارڊ هجي ته ها بس بي ڏوڪڙ ڪارڊ جي هجن. ڪهڙي ڳالهه هجي جنانيء کي به ته سک کپندو هجي نه. پئسن تي ته ٻار وڙهندا آهن بابا. هي انهن جهڙي هجي ٻيو هاڻي هي ڪهڙو بس هاڻي مليا هجو پاڻ ۾. وڏي مهرباني هجي ادا وڏي مهرباني هجي توکي ڪو اها سچ منهنجي چئه گلا نه ڪندو يا هجي. گلا ڪري ڳالهه ڪا نه سڌ. نه منهنجي گلا نه ڪندو هجي پنهنجي پاڻ تي به ڏوهه ڏيندو هجي. اهڙو ڪهڙو ڏوهه ٻيو ڇا هجي 50 کان مٿي نڀاڳو چڙهندو ئي نه هجي. ڏوڪڙ پئسا ڏيندو هجي ڪو جناني کائيندي هجي ڪو پيئندي هجي ڪو ڪپڙو لٽو وٺندي هجي ته خوش رهندي هجي مزاج ٿڌو ٿيندو هجي. اهو کائين ته پوء به سدوري لڳي ئي ڪونه بس هاڻي پوء ڇا ڪرون ڪڏهن. ايڏو کائيندي نه هجان ماڻهو هڪڙا کائيندا هجن ها. کائڻ لاء جيئندا هجن کائڻ لاء. ها تون پوء. ۽ هڪڙا ماڻهو هجن اهڙا جيڪو ايترو کائيندا هجن جيڪو جيء سگهندا هجن. بس. اسان انهن مان هجون. ته معنيٰ. هڪڙا ته کائڻ لاء جيئندا هجن جيڪو کاڌو ايندو هجي بس ان لاء ويٺا هجون. پوء تون بس. پاڻ انهيء لاء نه هجون. پوء رڙيون واڪو ڇو ڪرين؟ ڪهڙو رڙيون واڪو ڪران هجي؟ وارو ڪرو بک مران هي اهڙو ڪران اهڙو هو کيون ڪران. پچائيندو هجي بصر جي ڪڙهي، پوء ها جيڪا هجي بيسڻ جي ڪڙهي، پٽاٽي جي چٽڻي، هاڻي اهي ڪنهن کي روز وڻن؟ پوء تون گوار چاڙهيندي هجين، سڪل گوار چاڙهين، اڃا پوء ڪلهه ڀينڊ. چاڙهي هجي گوار، اڃا رات راتوڪي پئي هجئي، سڄو ڏينهن گوار چاڙهيندي گوار هجي. جو ڀاڄي جو نالو کڻان ته تنهنجي او منهن جيڪا مان. ٻني ۾ پويان بيٺي هجي، چوندو هجي روز بس راڌل اها ڪڍي ايندي هجي، لوڻڪ. اها ڪڍي ايندي هجي. لوڻڪ. روز ڪيڏي مهل ميهو، ڪيڏي مهل اهو واڱڻ، ڪيڏي مهل اها گوار، اهو ئي ته چاڙهيندي هجي، ٻيو ڇا؟ هل ٻيو هاڻي ڪهڙو تون سهري ٻارن وانگي هاڻي سهرين وانگي چوندي جو اهو شهر مان گهرائي ڏيندو هجي اهو ته ڪو لازمي وات ڳالهه چرو هجي هجي. انسان جو روح هجي هر شيء تي چوندو هجي. اهو روح نه هجي اهو روح هجي چٽيرو روح ڇا جو هجي. چٽيرو هجي. چٽيرو روح هجي. جيرو ساهه هجي اهو ته هر شيء جو انگل ڪندو هجي نه. ها جيرو ساهه هجي جيرو ساهه هجي هي با جيرو ساهه. هاڻي اوهان بس ڪلام يار تون ڏسندا ته هجو رڳو. ڪلام اوهان ڏسندا هجو ۽ ڪلام وري ڀلڙو هجي ادي چيو هجي ته گهوٽڪي کان ته ڪو ڦوٽو زرداري سو هن گرمي ۾ ڦوٽي جو آواز به وڻندو هجي ماڻهو اڳي ڪيسٽن ۾ ڦوٽي کي جام ٻڌندا هجن سو ڦوٽي زرداري جو آواز هجي ته مهرباني ابا ٻي ته وئي پر پر منهن منهن ڏيکارڻ ڏيکارڻ کان کان به به وئي. ويليو سو اهو ڏسندا هجو ان کان پوء واپس اچون اڃا ته اسان ڪچهريون ڪيون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري. محبت لڏي وئي ملڪ مان محبت لڏي وئي ملڪ مان ڀلوڙي ميان محبت لڏي وئي ملڪ مان. اوهان ڀلي ڪري آيا هجو. هينئر چوندا چئبا گرمي لڳي پئي هجي صفا ڪاڙهو اوطاقون صفا گهٽيون گهر ٻيا ٽيا سمجهو ته سڀ ڪو ماڻهو پنهنجي ۾ پوء چوندا هجن هر پاسي وا ڏس ته وا گرميء ڏسو ته ڪهڙو حال ڪري ڇڏيو هجي پر پهريان هڪڙي فون ڪال وٺندو هجان هلو. السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مولا علي مدد ادا انصار ڇا حال هجي ٺيڪ هجي چڱو ڀلو. خير لڳو پيو آ ڀائرن جي دعائون لڳيون پيون آهن ادي ڀريائي خوش آ اسان جي. ها ها راڌلي به ٺيڪ مان به ٺيڪ گلشن عزيز ٺيڪ هجي پپري به ٺيڪ هجي. سڀ خوش لڳا پيا آهن گلشن عزيز خوش لڳو پيو آ پپري خوش لڳي پئي آ گگر بڙڪ خوش لڳو پيو آ. واه واه گگر وارا به ٺيڪ هجن پپري وارا به ٺيڪ هجن ڪيئن اڄ موسم هجي ڪراچي ۽ پپري ۽ گگر ڦاٽڪ جو. موسم رات کان وٺي جهڙالي هجي ماشاءالله مينهن وسي متان اڄ. معنيٰ مند ڀلي لڳي پئي هجي نه اڄ. ٿڌڙيون ٿڌڙيون هوائون هجن. انهن ٿڌڙين هوائن جي جلال چانڊيي جو گانو ٻڌائيندو هج. واه واه هائونٽل ڪيئن هلندو هجي هي هائونٽل. هوٽل وي آء پي هلندو هجي. واه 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 معنيٰ مند موسم ڀلي هجي هائونٽل ڀلو هلي ته معنيٰ کلندو هجين. ها گانو ايڏي دير ڪري ڇو ٿا يار اچو نه ٿا تارو يا مويا بچو جو گانو لازمي ٻڌائجو. ضرور ضرور جلال چانڊيو هلائي ڇڏيون سڀن کي سلام چوندو هجين سڀن کي سلام وڏي مهرباني هجي لک ٿورا قرب صحيح چوندو هجي ته ابا موسم صحيح هجي चवंदा हुजनि, ڀاء دل جي موسم صحيح هجي ته جڳ جهان اوهان جي لاء صفا واهه واهه لڳو پيو، پر جي دل جي موسم صحيح نه هجي پوء اوهان جڳ جڳ اوهان کي به اوڙهو لڳي. سو پنهنجي دل جي موسم کي، پنهنجي ماحول کي، پنهنجي علائقي کي، پنهنجي گهر کي اهڙو بهتر بڻائيندا هجو پر هڪڙي فون ڪال هجي. هلو. هلو السلام عليڪم نمستي. وعليڪم سلام نمستي ادا حيدر ڇا حال هجي ٺيڪ هجي چڱو ڀلو طبيعتون بهار. الحمدلله سڀ خير لڳي پيو آهي ادا توهان ڪجهه چئجو ٻيو سڀ خير هجي نه. سڀ خير هجي گرمي کان ادا بچو هجي نه. توهان ڏي خير هجي چاڪ چڱا ڀلا هجو. ادي بلڪل خيريت الحمدلله ادي رضا توهان جا ڪهڙا حال آهن خوش آهيو ٻيو سڀ خير آ. ها ها اها به ٺيڪ هجي پر خير خير گرمي. لڳو پيو هجي ٺيڪ ٺاڪ لڳا پيا هجو ادا ٻيو ٻڌائيندو هجي ڪو حال احوال. سڀ خير لڳو پيو هجي گرمي ڏاڍي هجي ڪم ڪار تي هر ڀر ڪون ٿا نڪرون گرمي ڏاڍي آهي تمام گهڻي گرمي آهي. بس ابا پوء ان ۾ گهر ۾ ويٺو هجين ڪڏهن ٻاهر نه نڪرندو هجين. ابا ٻاهر ڪيئن نڪرون شام جو نڪرندا هجون ڪم ڪار لاء باقي سڄو ڏينهن گهر ويٺا هجون. يا مڇرداني هڻي بس ستو پيو هج. ان کي ويهڻ ئي ڪون ايندو هجي گهر ۾. مڇرداني ۾ سمهندا آهيون گرمي ڪانهي هاڻي الله خير ڪندو. بس ٺيڪ هجي سڀني کي سلام سڀني وڏي کي. مهرباني قرب محبتون اوهان جون. پهريون دفعو حيدر ڀٽي چيو هجي ته گهر ويٺا هجون ٻاهر نه نڪرون گرمي هجي هاڻي جام. اهڙو جهولو هجي جو ڪير نڪرندو هجي. هي ويهڻ. جيڪي سڄو ڏينهن رلندا هجن اهي به هينئر گهر ويٺا هجن ئي. نه نه پر هي ته ويهڻ وارا هي ڪڏهن چئي هتي هجان ڪڏهن هتي هجان هاڻي وري گهر ويٺو هجي. ها هي ته ويهندو ئي نه هجي جڏهن ڏس ته نوراني جڏهن ڏس ته لال جڏهن ڏس ته ٿر پوء جڏهن ڏس ته ڪٿي ويهندو ئي مور نه هجي. پر هڪڙا وري ائين هجن جيئن تو جهڙو رت پيئڻ جھڙي هجين ته ڏهه ڪم مرد کي ڏسي پوء سڄو ڏينهن گهر کان ٽريا وتندا هجن. هن کي به معنيٰ ڪم ٻڌائيندا هجن. گهر جو ڪم ٻڌائين پوء هيتر ڀٽي صبح جو نڪرئي ته وري ٻئي ڏينهن موٽندو هجي. توکي مون ڪهڙو ڪم ڏسيو هجي. ڪهڙو توکي مون ڪم ڏسيو هجي. سو ڳالهيون ڪري ٻڌائيندي هجي، سو ڳالهيون ٺاهي ٻڌائيندي هجي. منهنجون ڪهڙو ڳالهيون تو جيڪو هجن پورون ڪرڻون هجن، ڪهڙو منهنجون فرمائشون پورون ڪرڻون ڪرڻ هجن. جهڙيون ڪر، سڀاڻي توکي قلفي کارائيندو هجانء. ها قلفي وڃي پاڻ چٽيندو هجي ها. قلفي کارائيندو هجي گرميء ۾ ڇو؟ تون کائيندو هجي تون، اها مون کي ڪونه وڻندي هجي. ايسڪريم ايسڪريم. ها ها اها اها. اها سڀاڻي توکي. دٻي دٻي واري دٻي واري ڪپي ۾ جيڪا ملي. اها صبح وٽيء ۾ وٺي آڻي ڏيندو هجين. وٽي ۾؟ او انڌي هينئر اها ڏيندا هجن ائين وٽيء ۾ به. ها اهو وري اهو ٻيو جيڪو هجي سيون ان ۾ وجهل هجن سيون. اوئي اوئي. فالودو فالودو. هاڻي هي منهن فالودا کائيندا هجن سائين بس هاڻي اسان جهڙا منهن فالودا نه کائيندا هي ايڏو فالودو نه کائي سگهي تون ٿوريون ٿوريون شيون کائيندي هجين. تون رڳو وٺي ڏيندو هجين سو ڪيئن کائي ڏيکاريندي هجين. ٻه ٽي منٽ پهريان ڇا چئي ته. تنهنجي منهن جهڙي وٽي هجي نه هيڏي اها وٺي ايندو هجي. مان ڇا چيو جي ٿورو ٿورو کائيندي هجي هاڻي سرڻ جهڙا ڪم ڪندي هجي ته اهو سرڻ جهڙا ڪم ڪندي هجان. ڦرڻ جهڙا ڪم ڪندي ڇا هئي. چئين هاڻ ته اهو مان کائي وڃان ڦل. مون چيو ايسڪريم، ايسڪريم وٺي اچان. نه نه ايتري ذري ڪو هي ڪو آئون جهرڪي هجان ڇا؟ چوندي هجي ٿورو کائيندي هجان. نه نه ٿورو کائيندي هجان. ائين چوندي هجي ته. تون وٺي ايندو هجنس ڪيئن توکي کائي ڏيکاريندي هجان. مانين سان دشمني هجي. باقي هاڻي رڳو جيڪو هجي اهو هن جي بصر جي چٽڻي. ها. اها ته مون کي وڻندي نه هجي هاڻ. ايڏا سال زندگي جا ٿيا هجن باپو تو به منهنجي زندگي اهڙي ڪني کلي ڪري صفا جاپ ڪري ڇڏي هجي. هاڻي صحيح چوندي. ٻاراڻو منهنجو چوندو هجي ها. ته باپو هن کر جيڪو هجي راڌل جي سڱ نه آڏيندو هجي پر باپو منو ئي نه هجي مون کي به جيڪو هجي سڪ لڳو هجي مون به چيو هجي شادي ڪران ته هن سان ڪران. ڳالهه ٿي هجي اها. مون به صحيح ڌوڙ پاتي هجي انهيء ڪري هاڻي تنهنجو منهن به چٽڻيء جھڙو ٿي ويو هجي. باقي ڀاء منهنجو 36 لکڻو اهڙو هجي. ها ها 36 لکڻو هجي پر راڌلي هاڻي تو وارو منهن به چٽڻيء جھڙو ٿي ويو هجي سچ پچ. چٽي نه هجي. چٽڻيء جھڙو منهن ٿي ويو هجي هاڻي بس جيئن بس بصر جون قطرون قطرون هيئن بس منهن لڳو پيو هجي. چٽڻي وڻندي هجي تڏهن ته مٿي ۾ ٺوڪي هجي. تڏهن ته مٿي ۾ ٺوڪي هجي. چٽڻي جهڙو ٿيو هجي باقي پاڻ کي ڏٺو هجي پارو ٿي بصر جهڙو هيو ڦوڪيل هجي. ها. اهو به سڄو هيئن گرمي ۾ ائين ٿي گيو هجي رجي گيو هجي. تون آئسڪريم کائين معنيٰ تون کائين آئسڪريم يا اهو بصر کائيندي هجي. تون کائيندو هجي بصر. ها. راڌل پاڻ آئسڪريم کائيندي هجي ايترا مون به نوڪر پنهنجا رکا هجن. ها واه واه سچ ڳالهائيندي هجي رکيا هجن يا نه. گگيء کي ٻرو ڏنو هجي، ڀڳو هجيس، ٻارن وانگي هڻي ڪوڪو ڪڍندي هجي ان مان. گگي ته اها هتي بيٺي هجي، ان کي مون ڪٿان ڪيو هجي؟ جنهن ۾ ان کي ڪٿان گڙکڙو ڪرو هجي، ٻڌائيندو هجي. اهو اهي بچائي رکيا هجن، مينهن وسندي ڪم اچن، مينهن وسندي. اهڙو نڀاڳو هجي، جڏهن کان اها مينهن وسڻ جي ڳالهه ڪئي هجي. ڪجهه بچندو ئي نه هجي. ها نه نه بچندو ئي نه هجي تون هجين اهڙي ته پوء ڪيئن بچي بچائڻ ڏيندي هجين ته بچندي هجي نه. نه ڀاڳا اهڙا چنڊا چنڊا اهو مغز ۾ لڳا هجن ته ڇا بچندو هجي. ها ها پنهنجي دماغ کي هاڻي صحيح ڪر هاڻي گهر ۾ منجهند جو ويهي ٻه ٻه ويلا مانڙي پچائين ٻه صبح جو گرم مانيون منجهند جو ٻه گرم مانيون هڪڙو انب وٺي اچون اهو کائيندا هجون. هينئر جيڪو هجي نه هينئر مون ٿورو ڌؤنرو وٺي رکو هجي. ڌؤنرو ان کي جهلڻو هڻي ان جي لسي ٺاهون ان سان ماني کائي ڏاڍو ننڊ ڪرون وڻ جي هيٺان. لسي پيون پوء سڄو ڏينهن اسين وجهڙا هيئن پيا هجون باقي نه ڪو اها سئونلر وٺي ڏنو هجي نه بينٽري بس وڻ جي هيٺان اهي وهنجڻا باقي اسان کي ڪلچر کي به ته اڳيان کڻي هلڻو هجي نه وهنجڻا هاڻ اچي اچي ڪلچر سڄو تنهنجي مٿي تي پيو هجي پوء وهنجڻا وري ڪير وٺندو جيڪي ٺاهيندا هجن سڄو ڪلچر تو تي هجي هاڻ تنهنجي ٻانهن ۾ ڪهڙو ڀلا ٻانهن ۾ ڇا آڱوٺن ۾ سور ٿي ويو هجي رڳو وڄڻي جي هيڪار هجي هي ڇا هجي پنهنجي زندگي سڪون جي نه هجي. ابا هاڻي وري ڀلا اوهان کي وٺي هلندا هجون هڪڙي لوڪ گيت ڏانهن سو سهڻا تون نه وڃ لاڙ پکو مان جهلينديسانء. پکي جي ڳالهه تي آيو هجي ڇا؟ هائو. او سهڻا تون نه وڃ لاڙ پکو مان جهلينديسانء پکو مان جهلينديسانء. هل هن تي پکو جهليندي هجان. سو اهو پکو مان جهليندي هجان اهو ڏسندا هجو. ان کان پوء واپس ايندا هجون اڃا تان اسان ڪچهرو ڪرون هل تون مون کي پکو هڻندو هجين. هاڻ وري توکي پکو هڻندو هجان. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو. هو آيا اڱڻ عجيب او نصيب ڀلا آيا اڱڻ عجيب هو نصيب ڀلا اهي اڱڻ چمايا عجيب چما آيا اڱڻ عجيب هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو راڌا ۾ ۽ رامو راڌا جا رنگ جيڪي هجن اهي ڇنڇر ۽ آچر تي اوهان جي سنگ هجن ها هڪ پر هڪڙي فون ڪال هجي هلو. هلو السلام عليڪم چاچا. وعليڪم السلام ڀائٽرا بابا ڪير ڪهڙي شهر کان منهنجو ڀائٽرو هجي. ديدار پيو ڳالهايان دادو شهر کان. ديدار دادو شهر کان بابا ديدار خوش هجين چڱو ڀلو هجين. چاچا خير لڳو پيو آهي دعا آهي تنهنجي تون ٻڌاء خوش آهين مان ماسي راڌا خوش به خوش آهي. ها ها اها به ٺيڪ هجي اوهان ڏي توهان ڏي خير. سڀ خير هجي ادا توهان ٺيڪ هجو. ماسي خير لڳو پيو آهي دعا آهي اسان خوش آهيون توهان سڀ خوش آهيو. ها ها اهو خوش هجي ماسي به سڀ خوش هجي. سڀ خير لڳو پيو هجي اوهان ڏي خير هجي ٻچڙا ٺيڪ هجن. سڀ خير لڳو پيو آهي دعا الحمدلله توهان سڀ خوش آهيو. سڀ سڀ خير سڀني کي سلام وڏي مهرباني وڏي جي. مهرباني قرب اوهان جا محبتون اوهان جون جو حال احوال وٺندا هجو. هي ننڍڙو ڏيڪرو هجئي اهو هي ننڍڙو ڏيڪرو هجئي. ننڍڙو هجي وڏو هجي ڪهڙو به هجي پر اسان کي ته ياد ڪرو هجئي نه. هو آيا اڱڻ عجيب مائي ڪري منهن ڪرڻ جھڙيو ڇڏيو هجي منهن پر. ته نڀاڳا تو مون کي ڪرڻ جهڙو ڪري ڇڏيو هجي گهر ۾ پر ڪا شيء نه لڀندي پر هجي. وري اسين به چوندا هجون ته هاڻي با. هينئر به وڃي اهو اٽي جو دٻو ڏٺو هجي مون ته اٽي جي لپ ئي نه هجي. هلو هلو. هلو رامو خير آ. ها وا خير وعليڪم با ڪير سلام. ڪهڙي شهر کان با. ها ٽنڊو الهيار کان پيا ڳالهايون. نالو پنهنجو ٻڌائيندو هجين. ها اسان توهان جا فين آهيون وڏا. ها ڀلا فين هجو نالو پنهنجو ته ٻڌائيندا هجو. محمد خان لنڊ موري موري کان. موري موري کان. جي جي. اهو ضلعي ڪهڙي ضلعي ۾ موري موري هجي. ها هي ٽنڊو الهيار حيدرآباد. ٽنڊو الهيار حيدرآباد جي وچ تي هجي اهو. جي جي ڳالهايو پيا. واه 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 سڀني کي سلام آ با. وڏي مهرباني قرب محبتون اوهان جون. موري موري هيڏي هجي ٻوري ٻوري. ڪهڙي موري؟ موري موري. موري موري منهن ته سڌو ڪندي هجي. موري موري؟ موري موري ها ها. موري موري. ها هيڏي هجي جهوري جهوري. هاڻي سائين ته هلو. جي السلام عليڪم سائين. وعليڪم السلام ادا ڪير ڪهڙي شهر کان ادا؟ ڪنڊرا شهر کان سائين ضلع سکر کان. سکر کان ادي جو نالو ڇا هجي ڀاء جو؟ مالڪ ڏنو سائين عباسي ڪنڊرا. واه واه ڇا حال هجي ٺيڪ هجو چڱا ڀلا هجو سکر صحيح هجي سکر جي مند موسم صحيح هجي. سڀ صحيح آ سائين. واه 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 پر پروگرام کي ڏسندا هجو فون ڪال ڪئي هجي مونکي ڏاڍي خوشي ٿي هجي. راڌا به خوش آ سائين. ها ادي راڌل به ٺيڪ بلڪل هجي. بلڪل ادا سڀ خير لڳو پيو هجي توهان ڏي. خير هجي. جي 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 ڀيڻ. چوندي هجي اوهان ڏي خير هجي. خير خير سائين. واه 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 سڀني کي خوش سلام. خوش رهندا هجو هميشه کلندا رهندا هجو مسڪرائيندا رهندا هجو. سڀني کي سلام ابا سڀني کي سلام هجي. سو ابا چوندا هجن ته کائجي ته کارائجي نه ته اصلئون نه کائجي، لائجي ته نباهجي نه ته اصلئون نه لائجي. سو منهن بلائي هجي ته نڀائيندي هجان باقي قصو چڙهيل هجي. سڄي ڪسر تو به ڪهڙي هجي جو ڀلا هاڻي نڀائيندي. جيڏي مهل ڏس ته اهو ڪاڪڙو هڻندي هجين ڪاڪڙو هڻندي هجين. ڪاڪڙو منهنجو حق جو هجي هينئر اٽي جي لپ نه هجي گهر ۾ بک اهڙي لڳي هجي، مون چيو هو پيو هجي ڌورو هن کي جهرڻو هڻي لسي ٺاهي، ڪو ليلو ٿڦيندي هجي رامڻ به کائي راڌل به کائي، اٽي جي ذري نه هجي. تون اٽي تي چٽي هجين، تون دير نه بس مان هي پروگرام ختم ڪري سامهون ڪاڪي وريام کان وٺي اچان. اها ته هاڻي ڏسڻ کي خبر پوندي جي اٽي تي چٽي ڪير هجي. سو هاڻ مان دڪان تان وڃي ڪاڪي وريام کان چوندي هجي ته هاڻي ٻه ڪلو وٺي اچان، تون دل نه لاهيندي لاڳي هجين. ته پنج سير وٺي ڇڏيندو هجي، ٻه ڀاتي کائڻ وارا هجون، اٺ ڏهه ڏينهن هلي ويندو هجي. اڌ کان گهڻو ته اٽو جيڪو هجي ضايع ڪندي هجي، ڪنهن مهل هن پليٽ ۾ پيو هجي، ڪنهن مهل هتي، ڪنهن مهل مگهڻ، ڪنهن مهل اهڙو چچڙي اهڙو پيو. ڪوڙ نه هڻندو هجي. ڪوڙ نه هڻندو هڪڙي هجي باقي. ذري به اڌ ضايع نه ڪندي هجي. ها ۽ ڇاڻيندي هجي ته اڌ ان کان ٿالهي. سلڇڻي هجي. لڇڻائتي چوڻ هجي، جي هجي باقي پوء ته هجي. وانگر هجان. ها باقي چوڻ بس جي هجي. ماني کائي ڪري کٽ جي هيٺان ٿانء رکي اهو روانو ٿيندو ها ها هجي. اهو روانو تو ٿيندو. جهڙي نه هجان. ها ها مون ٻيو جهڙي نه ڇا هجي هجي. روانو ٿيندو. هلو. هلو السلام عليڪم. وعليڪم وعليڪم سلام سلام. هجي بابا ڪير ڪهڙي شهر کان. محمد علي کوسو بدين شهر کان. ابا ڇا حال هجي بدين وارا ٺيڪ هجو چڱا ڀلا طبيعتون بهار. پيار پيار ادي راڌا کي به سلام ڏيندا هجو. وعليڪم سلام سلام ڏئي ڇڏيا هجن وعليڪم راڌلي کي به. سلام توهان به سڀني کي سلام ڏئي ڇڏيندا هجو. جي فوزيا سومرو جو گانو ٻڌرائينجو. ضرور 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 حاضر حاضر ضرور ضرور ضرور. وڏي مهرباني قرب محبتون اوهان جون. وڏي مهرباني هجي لک ٿورا سو ابا. اڄوڪي جيڪا رهاڻ هجي نه، ان رهاڻ ۾ اسان چيو ڀاء صبح سان هر ماڻهو جيڪو هجي ويهندو هجي، دنيا جون ڏکيائيون کڻي ويهندو هجي پر مون چيو هجي ته سڀن سان حال احوال پوء پر هڪڙي فون ڪال هلو هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي بابا ڪير ڪهڙي شهر کان؟ آزاد مري چڪ نمبر 50 کان. او آزاد ڇا حال هجي ٺيڪ هجين چڱو ڀلو هجين. خير آ دعا شڪر الحمدالله توهان ٻڌايو خوش آهيو خير گرمي جام آ. گرمي تو وٽ به اچي وئي هجي ڇا. ها گرمي مون وٽ به اچي ويو. پوء اهو شربت بربت ٺاهي پيئندو هجين نه. چانهه پيئندا هجون، ليمي جو شربت پيئندا هجون، پپيتي جو جوس. واه واه پوء ته صفا تون موج ۾ لڳو پيو هجين ٻيو. ها توهان ادي راڌا سان ڇو ٿا وڙهو. ڪيڏي مهل وڙهيو هجان. ها وڙهندا هجو ادي راڌا سان. ڪيڏي مهل وڙهو هجان. صبح صبح. صبح گذري وئي هجي هاڻي منجهند اچي ٿي هجي. بس ادا اهو هجي زندگي جو وهنوار ڪڏهن هي هلي ڪيڏي مهل آئون هلان اهو قصو هلندو هجي. ها اهو هلندو هجو زندگي جا مزا وٺندا هجو ڀلا سائين. ها ڀلا ها ٿي وڏا مزا ورتا هجن هتي تون پپيتي جا اهو جوس پي اسان کي صلاح نه ڪري وڏا زندگي جا مزا ۽ مزو وري اسان واڙي ڪاڪا اسان کي جلال چانڊيو جو گانو ٻڌائيندا هجو جلال چانڊيو جو. بس ٺيڪ هجي تو به وڏي چيو وڏي هجي مهرباني فرمائش قرب محبتون اهو پپيتي جو جوس پيئندو هجي ٿورو اسان کي به ياد ڪندو هجي ٺلهو رڳو اڪيلو نه پيئندو هجي. چوندو هجي زندگي جا مزا وٺ هاڻي اسان هجي اسان هجي ته مٿي ۾ ته ٺڪر لڳو هجي هاڻي زندگي جا مزا هاڻي با. ڪهڙا مزا هتي اسان پاڻ هيڏي سڀ کڙ ۾ اهو هيئن سڪي پاپڙ ٿي ويا هجون مزا هجن. بک ۾ نه، ساڙ ۾ چوندي هجي سڙي وڃي اهڙي سڙيو ٿي ته تون هجي، هجين. ساڙ ۾ سڙي وڃي، اهو سڙيل ڪاٺيء جهڙي بچي هجي وڃي. مٽ م تون به. مٽ م. ها، ٻيو ڇا چوندو هجانء؟ مٽ م. پوء ابا هاڻ پروگرام جو وقت پڄاڻيء تي پڳو هجي. اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري سڀاڻي آچر جي ڏينهن صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ مهراڻ ٽي وي سان گڏ ضرور حاضر ٿيندا هجن. پر ابا ڀٽائي سائين جو بيت هجي ته پائي ڪان ڪمان ۾ ميان مار ممون پائي ڪان ڪمان ۾، ميان مار م مون، مون ۾ آهين تون متان تنهنجو ئي توکي لڳي. سو اسان سڀ پنهنجا پاڻ ۾ هجون، هڪٻئي جو خيال ضرور رکندا هجو ۽ محبت ڏيندا هجو، محبت وٺندا هجو، محبت ۾ ئي مزو هجي. سو ڪلهه اهڙا واقعا ٿيا هجن، سنڌ ۾ هاڻي اهي واقعا تمام گهڻا ٿيندا هجن، الائي ڇو ٿيندا هجن، انهي تي غور ڪرڻ جي ضرورت هجي. ته رڳو اهي ڏک، اهي تڪليفون، اهي درد ڀلا اسان ٺيڪي ۾ ته ڪونه کنيا هجن. سو ڀاء ڪلهه اهو واقعو ٿيو هجي ته ڀاء ڀاء کي مارو هجي معنيٰ ڪوڏرون هڻي ڀاء ڀاء کي مارو هجي. ڪلهه ئي وري جيڪو هجي نواب شاهه ۾ يونيورسٽي جا ٻه شاگرد هجن، ٻه ڀائر هجن، زمين جي مسئلي تان انهن جي جان وٺي ڇڏي هجي. ابا ڪنهن مهل ڏسون ته اٺ جون اکيون ڪڍي ڇڏيندا هجن. سنڌ جا ماڻهو جيڪي احساس رکڻ وارا، جيڪي احساس ڪندڙ، نه ٻئي کي ڏکائيندڙ، مهمان نواز، ۽ اهي اتي وري اهڙيون ڳالهيون ٿيون جو اتي پنهنجي اهڙا. پاڻ پنهنجو ئي رت وهائيندا هجن ته پوء اهو ڪهڙو اسان ۾ احساس رهيو هجي، ڪهڙي پنهنجائپ رهي هجي، اهي جو ڳالهيون ٻڌندا هجون ته اسان جو جيء صفا ائين جهري پوندو هجي. سچ پڇو نه پوء اسان جي ڌرتيء تي اهڙا واقعا ٿين ته پوء اسان کلڻ ڳالهائڻ کان به وڃون هليا. سچ پڇو سوچيندا هجون ته هن ڌرتيء تي به اهڙا واقعا اتي ڀائر، والدين پوء اها ڪهڙي تربيت ۽ هيء ٿيندي هجي ڌرتي ڪهڙو. اسان جي محبت جي ڌرتي هجي، امن جي هيء ڌرتي هجي ۽ اتي جيڪڏهن اهڙا ڪيس ٿيندا هجن ته پوء اسان زندگي ۾ ڇا ڪمايو هجي؟ سو بس ويندي ويندي ڪلام جلال چانڊيي جو اوهان جي نانء هجي، سڀني فرمائش ڪئي هجي، دنيا داري هجي، سا ته هلڻي هجي، پر ڪو به مسئلو ٿئي ته ڪيترا ڏينهن ڪن کي ننڊون نه اچن، اهي معاشري جا جيڪي هجن نه، سٺو چاهيندا هجن ته ڏکائيندڙ، معاشرو ڏکائيندڙ بهتر لمحا هجي، هجن. سو سو اسان. هڪٻئي جو خيال لازمي رکندا هجو، احساس لازمي هڪٻئي جو رکندا هجو، اسان کي اجازت ڏيندا هجو، هي جلال چانڊيي جو ڪلام اوهان سڀني جي نانء هجي ان کي ۽. ڏسندا هجو. بس ان کي ڏسندا ها هجو، اسان اسان کي کي موڪل اجازت ڏيندا ڏيندا هجو. هجو.